بسم اللہ الرحمن الرحیم۔ الحمد للہ رب العالمین، الرحمن الرحیم، مالک یوم الدین۔ ایاک نعبد و ایاک نستعین۔ اہدنا الصراط المستقیم، صراط الذین انعمت علیہم، غیر المغضوب علیہم ولا الضالین۔ بسم اللہ الرحمن الرحیم۔ صلی علی محمد، آل محمد و عجل فرج آل محمد۔ بآواز بلند صلوات۔ دعا اے وارث زمانہ تہاݙا ٹرایا قبول فرمائے۔ بانیان دا پرخلوص اہتمام 12واں بادشاہ اپݨی بارگاہ وچ قبول فرماوے۔ مومن مومنات جو بیمار ہن، مالک صحت ݙیوے۔ مرحومین دے اللہ پاک درجات بلند فرماوے۔ بالخصوص بانیان دے جملہ مرحومین دے ذکر حسین دے صدقے اللہ درجات بلند کرے۔ بادشاہ دا ظہور ہووے، میݙی سیݨ دا گھر وسے، تہاݙیاں ساݙیاں اکھیں ݙیکھن۔ میرے بعد بادشاہ امام حسین دا سوہݨا ذاکر مظہر عباس، مالک عرشاں دے رنگ لاوے۔ صلوات سارے پڑھو بابا۔ ولا ہی تکلیف کرو، صلوات پڑھو۔ پوری یہ کبھی منشائے شبیر نہ ہوتی، پوری یہ کبھی منشائے شبیر نہ ہوتی، گر ان کی مددگار یہ ہمشیر نہ ہوتی۔ یہ خون چھپا جاتا بابا جی، گر بنت علی کی بازار کے ہر موڑ پہ تقریر نہ ہوتی۔ یقیناً تہاکوں درد ہے، گرمی دے موسم وچ گھر چھوڑ کے، بھائی جان، دھیاں نال رلا کے، بس شاہد شاہ جی، بھرا بھرا ہئی تے بھیݨ ہی بھیݨ ہئی۔ بس فخر شاہ جی، بھرا ہی حداں مکا ݙتیاں بابا، بھیݨ ہی حداں مکا ݙتی۔ توحید توں گھن کے دین محمد تک ہر شے بھرا بچائی اے، بھرا کوں بھیݨ بچائے۔ چپ کر ڳئے وے۔ میں آہدا رہنداں رات ہووے، دن نہ ہووے، کسے مسلمان دا گھر نہ ہووے بابا جی، غیر مسلم دا ہووے۔ توں اوندا بوہا کھڑکا، راتیں ادھی رات ویلے دستک ݙے۔ اے بندہ ادھا نندر ہووے، ادھا جاڳدا ہووے، اوندے کول پچھ حسین دے قاتل دا ناں کے ہے؟ او فوراً آکھسی یزید۔ اے ہیوی بھیݨ دی محنت۔ حسین کوں جنگل اچ کٹھن ہے، جنگل اچ۔ بابا جی، حد نگاہ تک آبادی کوئی نہیں۔ جنگل اچ چوہدری صاحب صرف کٹھن نے، باغی ہلا ݙتن۔ جیڑھے کوہݨ والے انہاں کوں پتہ نہیں جو کسݨ والا کون ہے۔ ڳلیاں چ ونڄ، social media, T V channel, غیر ممالک، جتھاں بندے بابا جی خدا کوں ڄاݨدن نا، اتھاں حسین کوں ڄاݨدن۔ اے ہیوی بھیݨ دی محنت۔ میں آکھیا، پوری یہ کبھی منشائے شبیر نہ ہوتی، گر ان کی مددگار یہ ہمشیر، یہ خون چھپا جاتا۔ بابا جی، ڈھیر سارے خون اڳے پچھاں کہیں نہ کہیں بہانے نال مسلمان چھپا ڳئے۔ کتھائیں کوئی آڑ ݙتی نے، کتھائیں کوئی آڑ ݙتی نے۔ جیں ویلے حسین دی ڳالھ آئی ہے نا، کجھ لوک نا بابا جی ذاکرین دے حسد اچ آ کے نا، ذاکر آہدن علی دی دھی پردہ کریندی ہئی پیو توں۔ میݙے سر تے قرآن رکھا، کوئی ذاکر ہی نہیں آہدا۔ ذاکراں کوں پتہ ہے بھئی محرم رشتاں توں پردے نہیں ہوندے، حیا ہوندن۔ تہاݙے گھر ہی ہن، میݙیاں ݙو ہن۔ دھیاں پیواں توں پردے نہیں کریندیاں، شرم کریندیاں۔ سچ آہدا کھڑاں بابا۔ میݙیاں ݙو دھیاں ہن۔ میں گھر حویلی چ بابا جی ونڄ ٻہواں نا، اندر ونڄ کھڑدیاں۔ کئی دفعہ میں سݙے، بابا سامݨے کیوں نہیں ویندیاں؟ تھری لائٹ کھول کے کئی دفعہ ݙیہدیاں۔ آہدیاں، ابو شرم آندی ہے۔ میں اپݨیاں دھیاں علی دی دھی دی نعلین توں قربان کر چھوڑاں۔ تے جیڑھی شرم و حیا دی ملکہ ہئی۔ اچھا بھائی، بابا جی، ہک ٻیا میں تجربہ کیتا ہے۔ الحمدللہ، پتر ہن، دھیاں ہن، ہر کہیں دے ہوون تے عزتاں آلی ہوون۔ ٻچڑے تہاݙے جیون سنی شیعہ، پتر دا پیار ماں نال زیادہ، دھی دا پیار پیو نال زیادہ، لیکن اظہار نہیں کریندی۔ اللہ گواہ ہے، اظہار نہ کریسی۔ پیو نال دھیاں ٻلیندیاں تھوڑا ہن، لالا رب نواز، ݙیہدیاں ڈھیر ہن۔ تے بابا جیندے پیو دا ݙیکھݨا عبادت ہئی، او نہیں ݙیہدی۔ میݙے سر تے قرآن رکھ، ݙیہدی ہئی۔ اے جناب فضہ کوں آہدی، بابا آیا ٻیٹھے، اڳوں ونڄ کھڑ، میں رڄ کے ݙٹھا کوئی نہیں۔ میں صدقے تھیواں جیڑھی ایݙی شرم کریندی ہئی نا۔ بابا جی، اے وی منبر دے اخلاقیات ہن، لوازمات ہن، منبر دی شرافت ہے۔ جو اساں آہدے ہیں، بی بی آہدی اوں پاسوں نہ نیوو جنوں رش ہووے۔ میݙے سر تے قرآن رکھو۔ بی بی the کوشش ہوندی ہے، انہاں نیون جنوں رش چوکھا ہووے۔ میں تہاݙے کول پچھداں، شوق اس رش دا؟ بھرا بچیندی ودی ہئی۔ جتھاں رش ݙیکھیا نا، آہدی ہئی، سجاد اٹھ ٻلہا۔ بادشاہ اٹھ ٻلہاوے ہا، بی بی لہہ پووے ہا، خطبہ شروع کر ݙیوے ہا، شان توحید توں شروع کرے ہا۔ لوگاں کوں مخاطب کر کے آہدی ہئی، تساں کون ہو؟ بھائی جی، لوگ آہدے ہن، اساں مسلمان ہیں۔ بی بی آہدی ہے، کلمہ کیندا پڑھدے ہو؟ آہدن، محمد دا۔ بی بی آہدی ہے، کیڑھا محمد؟ لوگ آہدے ہن، محمد مدینے والا۔ بی بی آہدی ہے، وت ہیٹھاں نہ ݙیکھو، سر چاؤ میݙے ݙیکھو، میں اوندی دھی ہاں۔ آ ظالما، او جیڑھا کٹھا وے اوندا پتر ہئی۔ میں آہدا رہنداں، بھرا بچیندے، بچیندے۔ تساں تاں چپ کر ڳئے ہو، زندگی مک ڳئی۔ ݙو جملے بابا جی آکھݨے۔ دمشق دے ٻاہر 9 میل دے فاصلے تے سیدہ، بسم اللہ کرو۔ میں آکھے زندگی مک ڳئی، بندے چپ کر ڳئن۔ مک نہیں ڳئی، مکائی ڳئی۔ ہائے۔ ہک باغ ہئی، آہدے ایویں ہن بی بی the اپݨی ملکیت ہے۔ اتھاں پہنچی ہے کݙاں؟ ݙوجھی واری۔ اماں فضہ، جی مر ونڄیں اماں فضہ۔ اے جیڑھا سامݨے والا باغ نہیں؟ ہاں، اے میری ملکیت۔ اے میکوں چاچے جعفر طیار نے ہبہ کیتی ہے، جاگیر۔ اے جݙاں پہلی دفعہ آیا سے، ہک درخت ہئی، اوندے نال میرے ویر دے سر والی سانگ کھڑائی ہانے۔ بسم اللہ کراں۔ اے ونڄ ݙیکھ، اگر سانگ، او درخت کھڑا ہے نا، تاں میں ݙیہدی ہاں۔ جناب فضہ آہدی ہے، درخت کیوں ݙیہدی ہیں؟ آہدی ہے، ٹر ڳئے سڄݨاں دیاں نشانیاں چنڳیاں نہیں لڳدیاں۔ ہائے اماں، نشانیاں لٹ گھدیاں نے، درخت تاں ݙیکھاں چا۔ بھائی جی، آون تاں درخت موجود ہے۔ بزرگ ذاکر بابا جی آہدے نے، شریں دا درخت ہے۔ پوہ ہووے نا، پوہ۔ تغر۔ جنوری دا مہینہ ہووے نا، بارش لتھی کھڑی ہووے، ہووے دیگر، اے مرجھا ویسے۔ سید، جنوری دے مہینے چ بارش لتھی کھڑی ہووے، ہووے دیگر، اے مرجھا ویسی، بھاویں ہاڑ ہووے، جتنی دھپ ہووے، سورج دی چمک پئی پوندی ہووے، ݙوپہر ویلے ہرا ہوسی۔ بزرگ آہدے نے، دلالت کریندا ہے جو حسین کوں دیگر ویلے کٹھا۔ تساں چپ کر ڳئے وے۔ گواہی ݙیندا ہے، حسین دی غربت دی گواہی درخت ہی ݙے ڳئے۔ بابا، زمین ݙے ڳئی، آسمان ݙتے۔ میں ہک عالم دین کول پچھے، بابا، انہاں فرمایا، اے جیڑھا سورج چڑھدا ہے تے سرخی ہے یا لہندا ہے تے سرخی ہے، حسین دے قتل توں پہلے کوئی نہیں۔ آہدے نہیں وے بزرگ، آہدے ہن حسین کوں آسمان رنا ہے۔ اے روندا ہے۔ تے بابا شہنشاہ جی، میں آہداں کوئی نہ رووے، بھیݨ کوئی تھوڑی ہے جیڑھی ڳلی ڳلی ونڄ کے رنی ہے، گھر گھر ونڄ کے رنی ہے۔ بابا میں مکاواں، اپݨے عزیز کوں ممبر ݙیواں۔ جناب فضہ آون، آہدے ایویں ہن، درخت دی ہر ٹہݨی چوں خون ہے، سفید رنگ دے پکھی ہن، گردناں چ گردناں پیندن، پراں چ خون مس کریندن، کئی مر ویندن، کئی اݙ ویندن۔ جناب فضہ بھڄ پئی، آہدی، علی دی دھی آ، بھرا دا معجزہ ݙیکھ۔ یار سوہݨے ٻیٹھے روندے وے، جئیں لے بی بی آئی ہے تے ݙٹھس معجزہ۔ بابا جی، میں سید آں، حسین دا نکا جیہاں ذاکر آں، جھولی چائی کھڑاں۔ شالا بھیݨیں دے بھرا بے موسمے نہ مرن۔ مر ویندے رہندن بھرا۔ 20,000 پردہ دار اتھاں جمع ہووے نا، 25,000۔ تے ٻاہروں جیڑھی بی بی آوے نا، اوکوں پتہ لڳ ویسی بھیݨ کتھاں ٻیٹھی ہے۔ کوڑ ماری کھڑاں؟ او سدھی اوندے ڳل ٻاہیں آ پیسی۔ بھیݨیں دے ویݨ وکھرے ہوندن۔ اچھا، غربت ݙیکھ میری سیݨ دی، با شہنشاہ جی۔ اللہ دی کائنات دی پہلی بھیݨ ہے، بھرا نہ کوہائی ودی ہے۔ ڳل درخت کوں لائی کھڑی ہے۔ ہائے۔ تے آہدی کھڑی ہے، حسین، پکھی مردے ویندن، بھیݨ اڄاں جیندی آئی۔ بابا جی، حسین دے کجھ ذاکر بھل کے پڑھ ویندن بھئی ہک مکاݨی آئی۔ مکاݨی آکھݨا ٻہوں وݙا جرم ہے۔ شمر ہا، اپݨے دور دا ابن زیاد ہا، عمر ابن سعد ہا، زجر آکھ، ابن ملجم آکھ تاں بالکل ٹھیک۔ ایں لعنتی دے ہتھ جیڑھے سید ٻیٹھے ہو بیلچہ ہائی، جئیں لے ترے دفعہ آکھے نا، حسین، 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 اے سمجھ ڳئی ہے، لڳدی کوئی حسین دی ہے۔ بابا جی، اے لائن کنڈ آلے پاسوں ول ہے۔ ایں میری سیݨ کوں ضرب ماری ہے تے ضرب سر اچ لڳی ہے۔ ہتھ چھٹ ڳئے، آہدی، اماں جلدی آ، میں نہ بچدی۔ اللہ معاف۔ ہک ݙوہڑا پڑھݨے، چھیکڑ تے بس۔ جناب فضہ سر جھولی چ پائے، جناب سجاد کوں سݙیس۔ مہاری پتر حسین دا، ماء دا سر جھولی چ پا کے پیشانی چم کے پاسے آسمان دے ݙیکھ کے آہدا ٻیٹھے، اللہ، اڄ میں یتیم ہاں۔ چپ کر ڳئے وے۔ دمشق دے ٻاہر بابا جی، 9 میل ٻاہر، دمشق توں 9 میل پہلے جنگل اچ 18 بھراواں دی بھیݨ جناب سجاد دفن کر ٻیٹھے۔ ہائے سیدوں، ہائے غربت۔ میں بسم اللہ کراں۔ 18 بھراواں دی بھیݨ دمشق توں 9 میل پہلے جنگل اچ رت رووݨ والا پتر حسین دا دفن کر ٻیٹھے۔ ہک جملہ پڑھݨا ہے فقط۔ کئی آہدن ہک ݙینہہ ٻیٹھے، کئی آہدن ݙو ݙینہہ، کئی آہدن ترائے ݙینہہ۔ سید جیڑھے بادشاہ ٻیٹھے وے، آخر ماء جو ہس ٻیٹھا تاں ہوسی۔ کئی آہدن چار ݙینہہ ٻیٹھا ریہے قبر تے، چوتھے ݙینہہ اٹھے، جناب فضہ دے ڳل ٻاہیں پئینس، ݙاݙی اٹھی تیاری کرو۔ میں صدقے تھی پواں۔ اے جناب فضہ آہدن، کیڑھے پاسے؟ جناب سجاد آہدن، وطن۔ آہدی ہے، میݙا ایہو وطن ہے جتھاں تیݙی ماء دی قبر ہے۔ بڑے سوہݨے آسو، الحمدللہ۔ میݙا ایہو وطن ہے بابا جی، جتھاں تیݙی رل موئی ماء دی قبر ہے۔ سلطاناں کوں سݨݨ والے لوگ ٻیٹھے وے، اساں تہاݙے کول سݨ سݨ کے لفظ پڑھن۔ بابا جی، میں لفظ آہداں، حق بݨے تاں دعا کر چھوڑیں۔ ݙاݙی دے ہتھ چم کے تے، ݙاݙی، اے جنگل ہے، رذیلاں دا علاقہ ہے، ظالم لوگ ہن، توں میݙی ݙاݙی ہیں، میں تیکوں کلھا کیویں رہاواں؟ رت بھری ݙاڑھی چم کے آہدی ہے، حسین دا پتر ہیں، آپ امام ہیں، انصاف کر، توں جنگل اچ کلھی ݙاݙی نہیں رہیندا، میں دھی رہاواں؟ اللہ۔ ٹر ونڄ، شالا تیݙی وت سک ونڄے، شالا تیݙے ہک دے لکھ تھیون۔ ݙاݙی دی دعا ہئی، ٹر ونڄ، شالا وطناں تے ونڄ وس۔ میں اتھائیں رہساں جتھاں ایندی قبر ہے۔ میں ایندے واسطے تیݙے نانے توں زندگی منگی۔ ہاں، تیݙی منت کریندی ہاں، توں امام ہیں، حکم نہ ݙیویں۔ تیݙا حکم واجب ہے۔ حکم نہ ݙیویں میکوں نال ونڄݨ دا۔ منت ہے، میکوں رہݨ ݙے۔ سجاد کوں ہاں نال لائس۔ جناب فضہ سجاد دی ݙاڑھی چمی ہے۔ بادشاہ نے جناب فضہ دے ضعیف ضعیف بابا جی ہتھ چمے۔ اچھا، جتنے سڄݨ ٹر ڳئے ہن نا جناب سجاد دے، انہاں ساراں دی با امیر شاہ جی جیڑھی یاد آئی نا، او ہکے فضہ چ آئی۔ چپ کر ڳئے وے۔ اگر ݙاݙی دی یاد آوے سا تاں اے ݙاݙی بݨدی آئی۔ ماء دی یاد آوے سا تاں ٻہوں تھوڑے ݙینہاں دا ہئی جݙاں یتیم تھیا ہا۔ تاں پچھدا ہوسی میݙی اماں دیاں کوئی ڳلاں سݨا، تاں اوہی ݙسیندی ہئی۔ بابے دیاں، چاچے دیاں، ݙاݙے دیاں، ساراں دے جو نال رہی ہے بابا۔ با اجازت گھن کے پھپھی دی قبر دا سلام کر کے پیو پتر ٹر پین پاسے مدینے دے۔ انوں پیو پتر ٹرن، انوں اٹھی کھڑی ہے، ݙوہیں ہتھ کمر تے رکھینس، ݙیہدی کھڑی ہے، دعائیں کریندی کھڑی ہے، شالا خیری ونڄو، شالا بد نظراں دی نظر توں محفوظ رہو، شالا ہݨ تاں وس پوو میݙے ٻچڑے دے ٻچڑے۔ میں صدقے تھی پواں۔ بابا، میرے عقیدے مطابق، اللہ بھاویں تہاݙا ایہو ہے، جتنے ٻیٹھے ہو تہاݙا ایہو ہے، میرے عقیدہ مطابق تحت الثریٰ توں گھن کے عرش اعلیٰ تک ݙیکھ سڳدن جناب فضہ، جو ݙو امام نہیں، ڈھیر سارے امام جھولی اچ کھݙائن۔ سچ ہے۔ جناب سیدہ دی کچہری وچ رہی ہے، خدمت کی، رسالت مآب دی خدمت کیتی۔ اچھا، بظاہر بابا ضعیف ہن۔ شالا وس پوو، شالا تہاݙی رت سک ونڄے۔ ماء جو ہئی بابا ݙیہدی کھڑی ہے۔ بظاہر میں آہدا رہی، جے تئیں ݙسدے رہن ݙیہدی رہی۔ وت ضعیف ہئی، وت اتھاں ہتھ رکھس۔ وت ٻچڑاں دی کنڈ ݙٹھی ہس۔ وت بابا جی اولے تھی ڳئن تے قبر دے نال آ ٻیٹھی ہے۔ بوسہ ݙے کے آہدی ہے، ٹر ڳئے نی ٻچڑے۔ ہل ڳئی علی دی مزار، آہدی اماں دعا کریں، شالا خیری ونڄن، زمانہ دشمن نے۔ میݙے حصے دے ڈھیر سارے آنسو آ ڳئے۔ ہائے، نماشاں تھی ڳئی بابا، مغربین پڑھی ہس علی دی دھی دی مزار نال۔ ہک میں ڳل کرینداں، 12ویں دی آمد تک اے ڳل تھیندی رہسی۔ اور عین حقیقت ہے بابا، سچ ہے۔ آسے پاسے ٹریے قبر دے، تھکی ہوئی ݙاڈھی ہئی، ہک پتھر دا وٹا ڳولس۔ میݙے سر تے قرآن رکھو، اے مزار ہے علی دی دھی دی سید، پاسے نال پتھر دا وٹا رکھس، اتے سر رکھ کے سم پئی۔ تھکی ہوئی ݙاڈھی ہئی بابا، تھکی ہوئی ݙاڈھی۔ پتھر دے وٹے تے سر رکھ کے سم پئی۔ سڄا ہتھ میں مزار تے رکھی پئی۔ رات ڈھلی، نماز شب، نماز واجبہ، تعقیبات نماز، تلاوت قرآن۔ بابا جی، 20 سال استاد دے درجات بلند ہوون، قبلہ مولوی مرید عباس لنگاہ دے۔ او آہدن، اے او بی بی ہے جئیں پورے 20 سال اللہ دے قرآن اچوں کلام کیتا۔ کوئی ڳل کرے ہا نا بندہ، کوئی ڳل پچھے ہا، تاں بی بی جواب قرآن اچوں ݙیندے ہن، آیت پڑھے نا، اڳلا سمجھݨ والا سمجھیندا ہئی بھئی اے ڳالھ آہدے۔ بھئی جناب سیدہ دی منہ ٻولی بھیݨ ہے۔ پتھر تے سم پئی، میں آکھے اٹھی، نماز واجبہ، تلاوت قرآن کر کے وت بابا نال ٻہہ ڳئی۔ پیشیں ڈھلی نماز، شام ویلے نماز۔ میں آہدا رہنداں، پہلی جمعرات آ ڳئی اس شام دے ٻہر۔ ظہرین فخر شاہ پڑھی اس، جیکوں ظہرین دی سمجھ نہ آئی، او پیشیں دیگر پڑھ کے بابا ایویں سڄا ہتھ مزار تے رکھ کے آہدی، علی دی دھی، اگر اجازت ݙیویں، حسین دی دھی کوں نہ ملاں؟ بابا جی مزار ہل ڳئی بی بی the, اماں ویندی پئی، میݙے سلام ہی ݙیویں۔ تے معصومہ کوں آکھیں، پھپھی پئی آہدی، ہݨ ݙری نہ کر، میں تیݙے واسطے آئی ہاں اتھاں۔ اللہ ماں۔ 9 میل دا پندھ پیدل کیتس بابا، 9 میل، جنگل ہن، پہاڑ ہن، 9 میل پیدل ٹری۔ اے جیڑھے زوار ٻیٹھے ہو، کافی زوار ٻیٹھے ہو میݙے سامݨے، میں وی ہاں الحمدللہ۔ جیڑھے نوے ڳئے، شام آلی مہراں لاوے ونڄو۔ جیڑھے ڳئے وے، حسین دی زواری تہاݙے نصیب ہووے۔ شالا بروز محشر زوار دے ناں تے سݙیجو۔ بابا باب صغیر آلے پاسے نال کھڑی ہے، پچھے دیوار ہئی، ݙیہدی ݙیہدی ضعیف ہئی۔ ہک سپاہی کھڑا ہئی ڈیوٹی تے، اوندے کنڈ آلے پاسے ونڄ کھڑی ہے، شام دا وسدا تڑپے۔ ٻئے پاسے منہ کر کے آہدے، میں بھلداں یا فضہ ہے؟ اے درباری سپاہی ہئی۔ آہدی، اوہ درداں دی ماری آں۔ اے ٻئے پاسے منہ کر کے آہدے، وت شام آئی ودی۔ قدر کریں تاں لفظ آہدا، آہدی، آئی نہ ودی، ہݨ راہندی اتھائیں آں۔ شام دا وسدا، میں تیݙیاں ݙاݙیاں تے نانیاں دی سینگی آں۔ میݙی بینائی تھوڑی کمزور ہے، اندھارا پیا تھیندے۔ بابا جی، شام دیاں اذاناں ملدیاں پئیاں۔ اے جیڑھی سامݨے آلی دیوار ہے، اے مسافراں آلے قبرستان دی ہے؟ آہدے، ہا۔ آہدی، منت لا، ایں قبرستان اچ بادشاہ امام حسین دا ٻچڑا معصومہ بھیݨ کوں دفنا ڳئے۔ نشاندہی کریندے حسین دی دھی دی قبر دی۔ اے ٻئے پاسے منہ کر کے آہدے، ضعیفہ، اڄ سوکھی ہے۔ حسین دی دھی دی قبر ڳولݨی اڄ سوکھی وی؟ بی بی آہدی، او کیویں؟ آہدے، اے دروازہ ای، اندر داخل تھی ونڄ، اڄ ہے جمعے دی رات۔ اڄ ہر قبر دے سراندی ݙیوا ٻلدا پئی۔ جھکی جا تے جیڑھی قبر دے سراندی ݙیوا نہ ہووے، سمجھ ونڄے حسین دی دھی دی قبر ہے۔ اللہ، میں بسم اللہ، میں بسم اللہ کراں۔ سمجھ ونڄے معصومہ بی بی the مزار۔ بابا اندر داخل تھئی، ڳلیندی ڳلیندی، جیڑھے زوار ٻیٹھے ہو، نال آ ٻیٹھی۔ ہݨ تاں الحمدللہ محل بݨ ڳئی ہے بابا۔ اوں ویلے تاں غربت ہئی۔ نال آ ٻیٹھی، چھڑی ٻیٹھی نہیں، سم پئی۔ قبر کوں ہاں نال لا کے آہدی، ݙاݙی ملݨ آئی وی۔ ہل ڳئی مزار، ݙاݙی بسم اللہ جی آئی۔ ݙاݙی کوں میݙے سجاد دا پتہ، رت رکی اس۔ جناب فضہ آہدی، اڄاں تاں روندا ودے۔ ݙاݙی کوں محمد باقر دا پتہ، لتھی اس ݙاڑھی۔ ہائے۔ آہدی اے جݙاں لاہسی وعدہ کیتا سی، تیکوں زیارت کرویساں۔ جݙاں میکوں پتہ لڳ ڳیا، تیکوں ݙسیساں۔ بابا جی، اللہ ڄاݨے کتھوں ڳولا ہاسی ݙیوے دا سامان۔ زندگی اچ پہلی دفعہ حسین دی دھی دی قبر دے سراندی ݙیوا ٻالس۔ مغربین پڑھیس، تلیاں ٹیک کے اٹھی، آہدے ایویں ہن، تہجد دا ویلا ہئی، وت بی بی کول۔ ایویں گزریندی پئی ہے نی۔ ہر جمعرات دمشق، اڳے پچھے بی بی کول۔ بزرگ آہدے ہن، اللہ ڄاݨے کتھوں مشک گھن گھدی اس۔ مشک پاݨی آلی۔ سامݨے ہک چشمہ ہئی، اتھوں مشک چا بھریندی ہئی۔ صبح جئیں لے تہجد پڑھ گھنے ہا نا بابا، تعقیبات تلاوت قرآن، پراݨی جئیں چادر نال بی بی the مزار توں ٻہاری، ٻہاری ݙے کے مشک اچ بابا پاݨی بھر کے چورستے تے ونڄ کھڑدی ہئی۔ لوگاں کوں پاݨی پلیندی ہئی، صدقہ حسین دا۔ لوگ پیویں نا، ٻئے پاسے منہ کر کے آہدی، تساں تاں پیوو، ساݙے تے تساں کندھیاں تے تسے کٹھے نا ظالمو۔ چپ کر ڳئے۔ درجات بلند ہوون چاچے غلام عباس دے، نوتک آلے دے۔ اللہ حاجی صاحب کوں صحت ݙیوے، صدقہ اڄ دے ݙینہہ دا۔ چاچے ہوݨیں دی زبانی میں سݨائی بابا جی، او پئے فرمیندن مشرق آلے پاسوں قافلہ آندا پیا ہئی، انہاں کوں پلائس پاݨی۔ ہک گھوڑے سوار زین چھوڑ ݙتی ہے۔ بابا اوں جیب اچ مارے ہتھ۔ اوں کے چند دینار درہم کڈھ کے ہتھ ودھائے۔ جیڑھے میݙو ݙیہدے ٻیٹھے ہو۔ ٻہوں ہتھ ودھائن، بی بی پچھاں ہٹ ڳئی ہے۔ آہدی ہتھ پراں ہٹا، میں کوئی غریب ہاں؟ چپ کر ڳئے۔ آہدن او ٻئے پاسے منہ کر کے آہدے، ضعیفہ، میں غریب سمجھ کے نہ ݙیندا پیا۔ ایہ گھن چا تے چادر گھنیں چا۔ اللہ مان۔ آہدی اے، میں تیکوں نہیں آکھا میں غریب نہ ہاں، میں پتھراں دو ݙیکھاں سونا بݨ ونڄن۔ میں غلط آکھے؟ انہاں دے منݨ آلاں ݙٹھے، پتھر سونا بݨ ڳئن، اے تاں ماء ہے۔ بی بی آہدی ہے، میں پتھراں کوں ݙیکھاں، پہاڑ سونے دے بݨ ونڄن، توں میݙی مدد ودا کریندیں۔ 40 گھراں چ ہکو ہے، منگ دعا، شالا رت سک ونڄے۔ میں زیادہ پڑھ ڳیا، میں اپݨے عزیز کوں ممبر ݙیواں۔ بابا، ڳالھاں کرݨیاں سوکھین، بادشاہ شاہ جی، نبھاوݨیاں وݙیاں اوکھین۔ 35 سال سیدہ، 35 سال کلہی جنگل اچ، 35 سال۔ ایویں ڳالھ کرݨی سوکھی ہے بابا، کلہی 35 سال جنگل اچ۔ زندگی دی آخری جمعرات، 95 ہجری، 24 محرم۔ زندگی دی آخری جمعرات، 95 ہجری، 24 محرم، ظہرین پڑھ کے ٹری مغربین آلے بی بی کول، مغربین پڑھی، ݙیوا ٻالا، ڳالھیں کیتیاں۔ آہدے ہن تلیاں ٹیک کے اٹھݨ لڳی ہے، جھݨ پئی ہے، نہیں اٹھی سڳی۔ جیڑھے سید ٻیٹھے ہو، ترے دفعہ کوشش کیتی اس، نہیں اٹھی سڳی۔ ایویں قبر کوں ہاں نال لا کے آہدی، لڳدا ایویں ہے جو بچدی نہ ہاں۔ دھی حسین دی اٹھی نہ سنگدی، اگر اڳلی جمعرات نہ آواں تاں راہ نہ ݙیکھیں۔ جیڑھا زندگی چ نہیں رنا، میری ڳالھ سݨے، معصومہ دی مزار ہل ڳیا، آہدی ݙاݙی میں تاں پچھلی جمعرات ہی آکھا ہئی نہ آئی کر۔ ہݨ نہیں ٹر سڳدی، نہ آئی کر۔ آپ جواب ݙتس بابا اپݨے سوال دا، آہدی اچھا میں جو نہ آواں، ٻیا کوئی ہے ہی جیڑھا آوے؟ میں صدقے تھیواں۔ بابا ول آئی، تہجد پڑھی اس، صبح دی نماز پڑھی اس، قرآن پاک دی تلاوت کیتی اس، چادر نال ٻہاری ݙتی اس۔ آہدن مشک چئی ہس، اٹھی نہیں سڳی۔ قبر تے جھݨ پئی ہے، ترے دفعہ کوشش دے باوجود جھݨ پئی ہے۔ ایویں قبر کوں ہاں نال لا کے آہدی، میݙی دھی، لڳدا ایویں ہے ساہ مک ڳئن۔ بچدی وی نہ ہاں تے ہے ہی جنگل، ملک ہی رذیلاں دا ہے۔ تے ایویں کلہی جو مر ونڄاں، کوئی آندا ویندا دفنا تاں چھڑیسی۔ شکایت نہ تھیسی جو ہر کہیں کوں پتہ ہے ماء سݙیندن۔ ہل ڳئی ہے مزار، آہدی ہائے اماں، تیں سݙے تے او نہیں آئے۔ ہکا دعا منگ، شالا خیر ہوونے۔ بسم اللہ کراں بابا۔ چٹی ݙاڑھی آلا بابا پہلے ٻیٹھی ہاوی ایں پاسوں، وت ول آئی سراندی، وت ول آئی پرلے پاسوں۔ تیکوں عزت ݙسی ونڄاں جو ایں ٻوہے دی عزت کتنی ہے۔ ہتھ مزار تے رکھی پئی ہے تے آہدی حالے کوئی نہیں آیا۔ پیراں آلے پاسوں ہکل آئی ہے، میݙا سلام۔ اتھائیں ہتھ رکھس۔ میݙا سلام، حیاتی ہووی، کون ہے؟ آہدا میں ملک الموت ہاں۔ بی بی آہدی ہے نیڑے نہ آویں، حالے سجاد نہیں آیا۔ بابا، ایں نبیاں کوں مہلت نہیں ݙتی، میکوں ذکر دی قسم ہے۔ قبر تے ہتھ رکھ کے آہدی ہے، ملک الموت آ ڳئے، اڄاں سجاد نہیں آیا۔ قبر اچ آواز آئی ہے، توں حسین دی ماں ہے، ایندی جرات ہے جے تئیں نہ آویں تیݙے نیڑے آوے؟ بس میرے حصے دی مجلس ہو ڳئی۔ اللہ بانیان کوں رنگ لاوے، میں ہک بند پڑھاں۔ اتھاں اے حالت ہے بابا، انہوں زہر ملا ہوئس۔ جیڑھا بچا ودا ہئی نا جگر بازاراں چوں، او منہ چوں ٻاہر پیا آندا ہے۔ بابا جی، اکھاں چوں خون، منہ چوں خون۔ ہائے۔ کہیں کلے اکھیں بند کریندے تے آہدے، توں کوئی بازاراں دے ݙا دی آویں۔ اللہ گواہ ہے، بی بی دے بازار کھا ڳئن سیداں کوں۔ اے جناب محمد باقر دی بابا جی جھولی ہے، علی زین العابدین دا سر ہے۔ اڳلی گزارش اے ہے، اے جیڑھیاں ڳلاں ہن تہاݙے ساݙے واسطے ہن، اے سارے ہر شے ڄاݨدن۔ جیویں محمد باقر ہے، اونویں علی زین العابدین۔ جیڑھا اللہ دا راز امام حسین ڄاݨدے، او امام محمد باقر ڄاݨدے، او جعفر صادق ڄاݨدے، او بہرحال ہر شے ڄاݨدن۔ جیڑھیاں ڳلاں ہن تہاݙے ساݙے واسطے ہن۔ صدقے تھی پوواں۔ چوتھی دفعہ ہکل ماری ہے ساتھی، اڄاں کوئی نہیں آیا۔ آہدن تڑپھے سجاد محمد باقر دی جھولی۔ ہک بند پڑھدے ہیں بابا، سوزی اڄ نال کونی، اوندی گھر والی بیمار ہئی۔ ہن تڑپھے میݙا امام جیویں پکھی کوں ڳل لڳدا ہے۔ سڄا ہتھ ہوا وچ معلق کر کے آہدے، ݙاݙی کئیں آکھئی توں بے وارث ہیں۔ ہائے۔ جناب محمد باقر پچھے، بابا کہیں دے نال ڳلاں پئے کریندے وے؟ فرمیندن، جھکا تھی۔ ݙاڑھی چم کے آہدن، ونڄ شام دے ٻاہروں ݙاڈھی فضا چ ڳئی اے بدلی موت دی چھا اے۔ پڳ دا وارث جلدی ونڄ متاں اوندا دل گھبرا۔ پڳ دا وارث جلدی ونڄ متاں اوندا دل۔ چلو بند پڑھ ݙیندے ہیں۔ میݙی پڳ دا وارث جلدی ونڄ متاں اوندا دل گھبرا۔ سیدہ دا میکوں غسل کفن ݙے بعد دے وچ، پہلے ݙاݙی کوں دفنائے۔ نہیں بھلدے وقت شریفاں کوں ساݙے پالݨ والی، والی ماں، والی ماں ہے۔ آؤ، بسم اللہ۔ ماشاءاللہ۔